بارے کجا شتگ کپتگ، ہمے کہ وہ کائیں نہ۔ آہو۔ تو چوکا تو منا لہتیں زر بدے کہ عید و نزدیک رمضان۔ نی رمضانی 30 روچ بچتا رمضان ماہی۔ ہم 30 روچ، 40 روچ بچتا، نی ماہی تو کو بچتا۔ منا زر بدے من وتی گداں کشاں کارا۔ ما و نزاناں جنین تو اے زرا چے کنئے، ما وتی کٹانی بزگاں ایراں، صبح رواں، انچی ٹیما ایرگے صبح کایاں، انچی ٹیما دومی روچا کایاں، سیمی روچا ٹپے سرا 5000 کلدار، تو زیکی 5000 کلدار نزو، تو رو بازارا، آ 5000 چون کتاں؟ 5000 کلدار چی بی؟ ما تو تی جنین داں 20000، 30000، ترا میں کایا منا کارے دے 5000 کلدار، 5000 کلدار جوڑا چپل لگی۔ جنین دگرے مثال منا مدے، آ کہ بلکہ 20000، 30000 دیاں، آ بلکہ گنجائش کاں، آ بلکہ پیسہ والا، ما غریبی، ما رواں تی غریبی، صبح در کایاں رواں، ایدگہ روچا کایاں، انچیں ما دو دو روچا گجر بند کاں، راہ ما بند باں، گجر نیلی ما یکے ٹپا گوں 5000 نہ کایاں، من ترا گیشتر دات نہ کناں۔ ادا کسی مرد زرگری کارانا، سونارے کارانا کہ 30000، 40000 کارنتے دینتے۔ تو ہر ٹیما ہمے وڑا ئے، ترا وے کائے تو گوشے منا زر نے، 20000، 4000، 5000، ترا ہچ زر نہ رسی، ترا وے بارے زر چون کنے؟ ما نزاناں جنین، ما رواں بازار ءَ لہتیں چیز میز گراں، نارشتہ واسطہ سبزی مبزی گراں کایاں۔ تو یکوئی ہمے پیسہ ءِ سرا کپتگ ئے کہ پیسہ، پیسہ۔ تو انچیں نہ، وتی ورگ واسطہ مال ءَ روگی تو کارے روپے روپے چیز۔ منا ادا حق نیست، او جنینی ءَ، منا بھی حقے است نا۔ بیا، سامان لے۔ ہاں، تو اتکے؟ آؤ۔ ایشی رومبے سامان تو واسطہ 5000 چہ گیش سامان تو گپتگا وا۔ ایشی سردیں وار۔ بیا بارے چار تو شیئے گپتگا۔ اے و نارشتی سامان تو گپتگا، گوشت کجا؟ گوشت جن نیستا۔ چے بیلدار چے گپتگا؟ او انچیں نا بند گوبیاں و ٹماٹراں، مرچاں گرادے۔ اے سردیاں۔ شر، شر، بنائیں نا گڑا۔ بنائیں ٹیٹ ور۔ ہاں، جنین، تو کجا روئے؟ من روگا ماتنی لوگا، تئی کرا پائدگ نے، تو من خرچ درچ نہ دیگا ہے۔ ما وتی غریبی گنجائش، ما وتی کار روزگار کنگا، من پیسہ در ترا گون، چون ترا پیسہ دیگا نے؟ تو من جوڑا چمپل گپت تو دات کت نہ کنے۔ اے چمپل تک خیر پا دات تو پا دے۔ روشتا تو تر چمپل دیگا، تو من خرچ درچ ہچ نہ دیگا، تو روے کائے وتی لاپا کنیے۔ ما نزاناں، ما اکا پیسہ تر دیاں، انگا شگو محنت نہیں، پتے ما دے انگر برو۔ برو۔ برو، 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 جانا ضرورت نہیں۔ من پہ چون گارا؟ وشے من چو وشے برابر ہے؟ شکر، من پہ طبیعت وشے۔ شکر اللہ پاک، تو حال اب دے من چو ترا تیلی گونے اتکے۔ او پہ ثناء اللہ کجے، ثناء اللہ جوڑے؟ ثناء اللہ ہمشی شدہ نی گونڈن وہ کرکٹ لیب ہم چو۔ ابا ما اتکا، ابا ما اتکا کہ تو من چونے مردے داتا۔ ہاں۔ ابا اے من نہ گدے واسطہ زر دا، اے من نہ چمپلی واسطہ زر دا، اے من ہچ زر نہ دا۔ رو کار کن، کار کن، کار کن کہ چار کلدار کاری وتی ورگ واسطہ چیزش کن تو کاری۔ اے چونے مردے تو نہ داتا۔ من گد دوچا وتی لوگانی کرایہ دیاں۔ شر لوگے و جاگہے پہ نامانے۔ من کرا والا جاگہانی توکایا۔ من چو، من چون تی سرا گار بکناں؟ من ترا دات، من گو تئی چنڈے ہلکا پہ نگن ورے۔ من چیزاں چوشنے، ظاہر ہے شر مردیا۔ انا ابا، ہچ شر نہ واسطہ۔ اے بس گوشے من چار کلدار بگر وتی لاپا بوراں۔ تو گڑا من چو من حال نہ داتا پیسرا، انچو تو تکلیفی برداشت کتا تو من حال نہ داتا۔ ما ابا گوشتا کہ شر بی، مرد شر بی، باندا شر بی، نی وتی مرد حال تا گندا کہ منی مرد شر نہ بی۔ نی ابا ما اتکاں تئی کرا، نی فیصلہ تئی دستا ایں۔ تو منا دئے یا نہ دئے، ما اتکگاں تئی کرا۔ نہ، فیصلہ گپ شے کہ تو کہ منی کرا اتکے، بزاں تو تکلیف بیتے اتکگے۔ نی من انشاءاللہ ترا ہچ وڑا ما نہ دیاں۔ من تکلیف پہ کہ اتکگاں ابا۔ آؤ۔ من تئی کرا گپ نہ جتا، ایشی گپ من ترا بجناں، تو ایشی گوما مڑے گوں، جنکانی کنے، سرپروشکانی کنے۔ یعنی شر بلے کئے؟ جنینے نہ۔ شر بلے کئے ما شے راہ روان گو۔ شے من کشتو ایر کو ابا۔ من ترا شے، من شے ہچ وڑا ترا نہ دیاں۔ ادا منی کرا است مردم بیاری، شاہد گواہ بیاری، اگہ ترا داشت کن، تے ہرچہ درچہ دات کن، و ذمہ داری ترا ببا۔ اگہ ہرچہ کچہ دات نہ کن، ذمہ داری نزیری، ترا من ہمدا چی نہ دیاں شے، بس خلاص۔ انا منی برات ثناء اللہ، آئی ثناء اللہ پیداکے۔ بس بلے ثناء اللہ کہتے، ما سچیں گپا ثناء اللہ بجنا، بلکہ ثناء اللہ نہ منی نا۔ اے گپا ما اتکاں کہ مردم نا کشتو ایر کو ابا، من نزاناں من چون بکناں، اے مردم نا انچو کتا کہ من برباد آں۔ شکر ایں ثناء اللہ پل، چون ئے تو؟ تو مچینگو۔ ما اتکگاں ہمینگو۔ سلام دے۔ ہاں، وشی تو کجا بوتگے؟ ما ادا کرکٹ لیبا۔ اچھا، بلے، بلے۔ ہاں، وشی کجے تی گوارا جست کن، کو چیا اتکگے تو؟ مسئلہ ایں جست کن۔ چونے گوار تو مسئلہ ہے وہ؟ مسئلہ دگہ نہیں، مسئلہ ہمیں منی مرد قدیر ہے گے۔ قدیر من پتا چست کتا داتا۔ قدیر من نا زرکاری دا، نہ من گودے چپلے گپت دا۔ قدیر صبح سرا رو بیگا کہتے، قدیر چار کلدا گوتی لاپا کنتے۔ ما اون جنینی آں، لازمی ما خرچے لوٹاں۔ قدیرا، لالا قدیرا لوگ جاگہ نامانی۔ ما کرا والا جاگہانی توکا آیاں۔ او قدیرا رون 200 شام جنے شر بی۔ اے سمجھا نبی۔ بلے من چو مطلب ہما ٹیم گو مگو شے وارڈ نہیں تو ابا زیر نے شر نہیں۔ نشہ ہی نہ، چیزی نہ۔ انی ہم سے بگڑتا۔ 200 بچک زیرن ہو، 200 شام جن شر بی۔ یعنی شام شام جن کا فائدہ نہیں، تو مردمی چیز سرائے دے، فون کا بلے کہتے۔ انہ لٹ لالا مجنے، بس لازمی کہتے منی رندا، ما پہ وشی در تو مرو، تو ہمدا بی، نی وا بلے کہتے۔ تگا ابا من ہمڑے تگا اتکگا، ما وشی اتکگا، ما اتکگا کہ منی خرچے و بنا بدا، اشکے جنین نامی من پر مبی۔ انشاءاللہ درستا دی، ہرچا درستا دا، بلے کہتے دا۔ نی مارو ہمدا بشرے، آؤ۔ ما روگن عرش دینا کایا۔ ہمدا بی دگہ جاگہ مرو۔ شر رنگا رنارشت بگر بیان موت بنائینانے۔ بس ٹھیک ہے، من آرشت دینا کایا۔ اور مرو جاگہ ابلی واقعہ دن تیراندا من وقت گپ کناں۔ من چو بل جنگ چوک مکا کہ تو مرو آؤ تو بل نرو، ناراضی پیدا مکا۔ انشاءاللہ مسئلہ مو حل کنائینا۔ بس ٹھیک ہے، ٹھیک۔ بس صحیح ہے۔ اب تو مات کمرہ بستا۔ آؤ بستا، من چو بستا، شکی ہوں جتا، نام مام درو لکھتگا۔ آؤ۔ آؤ، آؤ۔ شر کتا، دو مک چیر سوت کا۔ آؤ۔ شر قربانا۔ صحیح ہے۔ پریشان مابی، انشاءاللہ ما زندگاں، سلامت آں، پریشان مابی۔ ابا رو چولا۔ ابا۔ آرت مارت تر کنا۔ ابا برو چو برو۔ ہچ پریشان مابی، ما سلامت استانا۔ پریشان مابی ہچ۔ السلام علیکم باقی جان۔ السلام۔ کیا ہے؟ جوڑ ہے، وشے، برابر، طبیعت وشے؟ باقی تو عالم دے تو مزنے دار ہی چنگا ہے مرچی۔ او کہ باز ورت مردم نہ کن دار دا، سوچگ واسطہ چنانے لوگ ہے گا۔ اچھا، باقی تو حالیہ سرپدے؟ چونے حالی ظریف جان؟ حال ایشے کہ تی برات جنینا زہر کت شو، تو صحیح ہے؟ قدیر ہے؟ او قدیر ہے۔ اچھا، قدیر ہے، ہاں؟ او۔ قدیر و ای عمر برات انچی شومی، کشا گوں جنین شا جنگنی، نہ کہ خرچے داتی، نہ چیزے داتی، ایشی و ہر رو کاری۔ ای وڑا و ایشی جنین رو ہاں رو۔ او۔ تو گڑا فیصلہ چیزے بکنے، او غلام سینا گوشتا من چکا ندیانے، فیصلہ واسطہ کسے۔ اے، کود نیاز ہستے نا، کود نیازا بگر بلے فیصلہ ء کن۔ ما یک کلاما داتا اے برات، اے برات گپ نزیری، وترا وب بلاہی کن، ترم کانی، اشی وتی کارا وب بکن، وتی فیصلہ وت بکن، ما کلام دپا داتا۔ تو گڑا نہ کنائینی ئے؟ اناں۔ اچھا، شریں گڑا باقی جا ما روان، ہاں؟ شریں۔ شریں، شریں۔ شریں دارا، ایکن دارا ہم چنگا مرتاں، دست آبلا ہاں۔ ہاں، بے حال بیتا، شریں گڑا وشیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال چے، وشے برابر ہیں؟ شکران، تو عالم بدے، ڈڈ وشے برابر ہے۔ آ واجہ، ہما اتکگاں کمو کارے ءَ مطلب، اے من داشت، بندو کمو ناکو برتگاں۔ تو ادا مستر کستر مردم تو ئے۔ تو بندواں وارے بکن و پگر بدے ہوں۔ اچھا، بلے، بلے، تئی گونڈو ناکو ءَ داشتگاں۔ ہاں۔ اچھا، تو زاناں غلطی چیزے کتا کہ گونڈو ناکو ءَ داشتگاں؟ بلکیں تو خرچے نہ داتا، چیزے نہ داتا۔ اناں، خرچ ما وا داتا، ما وتی غریب گنجائش ہرچی بوتا ما وا داتگا۔ بلے۔ اچھا، تی گونڈو شتاں بودا پتا داشتا۔ ہاں۔ بس ٹھیک ہے، تئی ناکو غلام حسین ہے؟ ہاں۔ بس ٹھیک ہے، ٹھیک ہے، تو برو، ما رابطہ ہی کنانی، حال احوال کنا پترا حال۔ شر ہے؟ شر۔